ویلکم آخنا جناب تساں کی ایوننگ ولاگ وچ۔ اور سامنے تساں تکنے لگے ہو کہ جتنا وی سامان کل نے دن وچ وی اور اج نے دن وچ وی جیڑا کڈیا نے نا، او سارا سامان اتھوں لوڈ کری رہے نے بڑے ٹریلے نے اوپر۔ اور ادھروں فیر اے ٹریلا جیڑا کدھر جائی رہیا، اگے جلی کے تساں کی ڈیٹیل دساں۔ اور میرپور سائیڈ نا جیڑا 40 میٹر نا بیم ہے نا، اس نا سامان ختم کری کے نیکسٹ اگے انہاں کیا کم کیتا، اے ساری ڈیٹیل جیڑی ہے تساں کی تکنے سے لبسی اس سپیشل جے ولاگ نے اندر۔ اور تساں نے سوالات وی انشاءاللہ شامل کرساں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے سونا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ تساں تکنے پے ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ایوننگ نی اپڈیٹس تساں نال شیئر کرساں۔ اور جس طرح کہ تساں لاسٹ ولاگ تکیا سی رہا کہ جیڑا آخری پلر ہے نا، جیڑا 40 میٹر نا بیم ہے، اس نے اپروں سامان جیڑا او چائی کے ٹاپ اپر رکھنے سن پے۔ تے ہن جناب تساں کی دساں کہ اس ویلے کمے نی کیا پوزیشن ہے، کیا کم ہوئی رہیا ہے، کمپلیٹ ڈیٹیل دساں۔ تے فیر مڑی کے تساں کی ٹاپ والی سائیڈ پر وی لے کے جاساں۔ تے اچھو سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ اور اس تو علاوہ تساں نے سوالات نے جیڑے او وی انشاءاللہ وچ شامل کرساں۔ تے چینل پر نویں ہو تے چینل کی لازمی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی پریس کر لو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ وچ۔ منگلا ڈیم نا خوبصورت جا نظارہ تساں تکی رہے ہو۔ اور ٹاپ اپر کرین لگی ہوئی ہے اور ٹریلا بھی بڑا آیا ہوا ہے اور اس نے اندر سامان جیڑا نا لوڈ کرنے پے۔ تے اچھو ہن ڈرون فلائی کرنے آں اور تساں کی دسنے آں ٹاپ نے ویو۔ فائنلی ہن ڈرون شاٹ تساں کی دسن لگے آں اور ٹاپ اپر تساں تکن لگے ہو کہ کرین جیڑی ہے او سٹل کم کری رہی سی۔ کل نا پورا دن وی انہاں اتھے ایہہ کم کیتا ہوا ہے، کیونکہ تساں کی پتہ کہ سولر جیڑیاں پلیٹاں سن، او وی کل نے دن نہیں لگیاں اور اج نے دن وی نہیں سن لگیاں۔ چانس ہن کہ ہوئی سکنا کہ کل جیڑا دوبارہ شروع کرسن، جیڑے پول رہی گئے نا، انہاں نے اوپر سولر پلیٹاں اور لائٹاں لانے نا کم انشاءاللہ چانس ہن کہ کل شروع ہوئی سکنا وے۔ اور اج تساں تکن لگے ہو کہ کل نے پورے دن جتنا وی مٹیریل انہاں کڈیا ہوا ہے، جیڑی 40 میٹر نے بیم نی سائیڈاں پر فولڈنگ لگی سی اور اس نے بعد جیڑے اتنے اس نے جوائنٹس وغیرہ سن اور او وی ڈرم وچ پائی کے تساں کی دسیا سی کل کہ اوپر ٹاپ اپر لے کے آئی رہے ہن۔ اور اس تو بعد جیڑا شٹرنگ پلیٹاں سن جیڑیاں، او وی ٹاپ والی سائیڈ اپر آندیاں ہن۔ اور آہستہ آہستہ جتنا وی سامان سی اس جگہ پر سٹاک کیتا نے۔ اور اج تساں تکن لگے ہو کہ بڑا ٹریلا جیڑا وا اس جگہ پر آئی گیا اور ادھروں ہن سارا سامان اس نے اپر لوڈ کری رہے ہن اور لئی کے جائی رہے ہن کیمپ وچ۔ جتنا ٹائم سامان تساں تکن لگے ہو کہ لوڈنگ وغیرہ کری رہے ن۔ چند اک میسج جیہڑے نا او شامل کرساں۔ اک میسج جیہڑا نا کافی ٹائم تو مکی آئی رہیا ہے، شاید تساں وی جائی کے چینل اپر تکی سکنے ہو۔ او آخن لگے ہن کہ جناب جیہڑیاں رابطہ سڑکاں نا او FWO بنائے، اور اس تو بعد جیہڑا اسلام گڑھ بائی پاس ہے نا، اس نی روڈ وی جیہڑی ہے او FWO کی اس نا کانٹریکٹ دتا جائے، اور اے جیہڑا نا 6 مہینے نے اندر اندر اسی کمپلیٹ کری چھوڑسن، نہیں تے 2 تو 4 سال لگی سکنے اس کی مکمل ہونے آ۔ تے بالکل جناب، اے تساں نے جیہڑی سجیشن ہے او اگے پہنچائی چھوڑنے آں۔ بہرحال اے ہے کہ رابطہ سڑکاں جیہڑیاں نے اے انشاءاللہ FWO بناسی۔ اور اج نا جیہڑا ولاگ سی ماڑا ڈے نا، اس نے تساں کی کمپلیٹ ڈیٹیل دتی ہے کہ انہاں بالکل مکمل اپنی تیاری کیتی ہوئی ہے اور اے پروجیکٹ پہلے تو ہی انہاں کول سی اور رابطہ سڑکاں جیہڑیاں نے اس نے وچ شامل سن۔ اور انشاءاللہ بہت جلد جیہڑا انہاں نا کم کنٹینیو ہوئی جاسی، او انشاءاللہ تساں تکسو۔ تے باقی ہے کہ جسلے بائی پاس نا انشاءاللہ شروع ہویا کم تے اساں جیہڑا نا تساں سپورٹ کرنے آں، جیہڑی تساں سجیشن دئی رہے ہو، بالکل یہی گل ہے، اسے طرح ہونا چاہیے نا۔ اس تو بعد جناب نیکسٹ اک سوال آیا سی۔ اے سوال کیتا سی جناب خاور مسعود قریشی صاحب۔ تے او آخنے سن کہ میرے خیال سے تو شاید رابطہ سڑکیں نہ ہی بنائیں یہ لوگ، باقی دیکھتے ہیں کیا ہوتا ہے مستقبل میں۔ تے جناب بالکل اے جیہڑا لاسٹ ولاگ ہے نا، او اسے پر ہی بنتا ہوا ہے اور انشاءاللہ رابطہ سڑکاں جیہڑیاں نے او FWO بناسی اور اے ڈے 1 تو انہاں نے کانٹریکٹ وچ شامل ہے۔ اور اس نی انہاں مکمل تیاری وی کیتی ہوئی ہے، جس طرح کہ سوئی دیہاڑی نے ولاگ وچ دسیا سی کہ جیہڑی ڈرین نا یا جتنا وی مٹیریل ہے نا، او سارا انہاں تیار کیتا ہوا ہے۔ سانچے وغیرہ سارے بنتے ہوئے نے اور جسٹ لوہے نا جیہڑا ہے نا، او سارا سسٹم جتنا وی ہے او تیار ہے۔ اور اس تو بعد جناب کنکریٹ پیسی تے انشاءاللہ اے مکمل ہوئی جاسی انشاءاللہ کم۔ اور اس تو بعد جناب، ہاں جی، عمر صاحب اک میسج کیتے آ کہ انہاں آخیا جی کہ حکومت کو چاہیے کہ کشمیر کو بھی الیکٹرک بسز دیں، شہباز شریف برج کی اوپننگ سیریمنی پہ آئیں، ان سے ریکویسٹ کریں کہ اس برج پر فری الیکٹرک بس چلا دیں۔ ہاں، اچھی سجیشن ہے جی، بالکل یہ گل ہے۔ اور اساں توقع کری سکنے آں، کوئی بڑی گل نہیں ہے۔ شہباز شریف صاحب اگر اچھن تے اے اعلان تے واقعی بالکل معمولی ہے اور بڑی سہولت ہوئی جاسی لوکاں کی، میرپور ٹو اسلام گڑھ، اسلام گڑھ ٹو میرپور۔ اور ہے وی ہے بالکل پلین ٹریک ہے اور بالکل نیو ٹریک ہے۔ بالکل اچھی سجیشن ہے جناب۔ اور انشاءاللہ جیہڑے حکام ہن او تکسن اس نے پر اور اس نے پر ضرور انشاءاللہ کوئی نہ کچھ حل جل ہوسی انشاءاللہ۔ جی ویورز، تے ہن میں تساں کی بیس آلی سائیڈ پر لے کے آیا ساں، اور اے ویو تساں کی میں تکانے نا مقصد اے سی کہ اے تکن لگے ہوساں کہ جیہڑا 40 میٹر نا بیم ہے نا، میں تساں کی اکثر دسنا ہونا کہ اس نے تھلے جیہڑا بیس ہے نا، او بالکل آزاد ہے، مطلب اس نے وچ کوئی اس نے اپر نہیں ہے۔ اے تکو ہن بالکل تساں کی واضح نظر آئی رہیا ہے کہ جیہڑا 40 میٹر ہے نا، او بالکل آزاد ہے، اور اس نے تھلیوں تکو تساں شٹرنگ پلیٹاں وی کڈی چھوڑیاں ہن اور چینل وی اج کڈی چھوڑے نے، تکن لگے ہو۔ بالکل واضح تساں کی نظر آئی رہیا ہے۔ اور اسے طرح ہن جیہڑے لمبائی چ گاڈر پے ہوئے نا، اے ون بائی ون نکلسن نا، تے فر تھلے بڑے گاڈر رہی جاسن، جیہڑے بڑے پلر تھلے آلے بیس ہن نا، انہاں نے اپروں فکس ہوئے ہوئے ہن۔ تے اے ساری صورتحال جناب تساں تکن لگے ہوئے ہو کہ جیہڑا 40 میٹر نا بیم ہے، او بالکل آزاد ہے، اور اس نی بیس ہے نا جیہڑی، اس نے چوں تھلے ٹھیک ٹھاک ہن مطلب گیپ ہویا ہوا ہے۔ جی ویورز، تے اک کریکشن جیہڑی ہے نا، میں ہور کرنا چاہساں۔ ماڑے بڑے پیارے بھائی ہن سعودی عربیہ چ، توفیق احمد جنجوا۔ شاید میں اس دن انہاں نا میسج شامل کیتا سی، تے انہاں گلہ کیتا کہ میرا ناں جیہڑا صحیح نہیں سن لیا۔ تے توفیق احمد جنجوا۔ ٹھیک ہے توفیق بھائی۔ اس تو بعد جناب باقی جنہاں بندیاں وی سوال کیتے نے، او انشاءاللہ نیکسٹ کو شامل کرساں۔ باقی جیہڑے ریگولر جیہڑے بندے حوصلہ افزائی کرن، انہاں ساریاں نا میں شکریہ ادا کرنا، مگر نام لیساں تے فر کافی بڑی لسٹ ہوئی جاسی۔ تساں ساریاں نا بہت شکریہ کہ تساں جیہڑی حوصلہ افزائی کرنے ہو، اور ایوری ڈے کچھ ایسے بندے نے جیہڑے شاید ہی کوئی ولاگ ہووے جنہاں نے اپر انہاں نا کمنٹس نہ آئے ہون یا انہاں نی حوصلہ افزائی نہ ہووے۔ تساں ساریاں نا میں اگین شکریہ ادا کرنا واں۔ اور ویورز، اس ویلے تساں تکن لگے ہو کہ جیڑا نا تقریباً اس نے اپر مٹیریل جیڑا نا او ختم ہی ہونے آلا ہے، کیونکہ سائیڈاں پر فٹ پاتھاں جتھا سا نا اتھے سارا سامان ڈگیا سی، اتھوں سارا چائی کے تے ٹریلے نے اپر رکھن لگے ہوئے ہن اور ادھروں جیڑا نا ہن اسی میرپور سائیڈ انشاءاللہ کیمپ وچ لئی کے جاسن۔ ٹی بریک ہوئی وی ہے اور بڑی ہمت ہے۔ تساں تکن لگے ہو کہ جس لیول نی گرمی ہے، اس نے وچ وی جناب کس طرح اتھا کم کنٹینیو پورا دن اتھا بہنا، بڑی ہمت نی گل ہے۔ اور جتنی وی لیبر کم کری رہی ہے، ماشاءاللہ ڈے 1 تو لے کے اج تک بہت بڑی ہمت ہے انہاں نی جناب کہ اس ٹیمپریچر وچ وی اس لے کم کرن لگے ہوئے ہن۔ ماڑا خیال ہے کہ کمپلیٹ ہوئی گیا ہے۔ اور جس طرح کہ تساں دسیا سی نا، فٹ پاتھ سلیباں پر سارا سامان پیا سی نا، سارا بالکل مکمل ہوئی گیا ہے۔ اور کرین جیڑی ہے نا، کلوز ہوئی رہی ہے ویورز۔ اور ہن جیڑا نا اتھوں اے سامان جیڑا نا شفٹنگ پروسیس نا شروع ہوئی جاسی ہے۔ تکو کرین جیڑی ہے بالکل کلوز ہوئی رہی ہے۔ نیکسٹ اگے کیا پروسیس ہونا ہے، او وی انشاءاللہ تساں نال شیئر کرساں۔ بہرحال فی الحال جناب اس جگہ پر لوڈنگ مکمل ہوئی گئی ہے۔ ہن اگوں تکنے آں کہ ٹریلا جیڑا ہوئے نا، اتھوں ہی ریورس کرنے نے یا پھر اگوں موڑی کے آنے نے یا کرین شاید نال جانی ہے یا جو وی صورتحال ہے نا، تھوڑا ویٹ کرو، پھر تساں کی ساری صورتحال اگے نی دسنے آں۔ باقی ادھروں تساں تکن لگے پے ہو میرپور سائیڈ جنہاں ویو۔ جی جناب، کیسے لگے تساں کی ڈرون ویو؟ اور کرین جیڑی ہے نا، اس سائیڈ اپر کلوز ہوئی گئی ہے، سامنے تساں تکن لگے ہو میرپور سائیڈ، اور ٹریلا جیڑا نا اتھوں ہن جائی رہیا ہے ریورس کری کے کیمپ وچ۔ اگے جلی کے نا تساں کی اس نے مناظر وی دساں کس طرح جناب سامان پہنچنا ہوا اتھے اور کتنا کُ سامان اس نے پر لوڈ ہے۔ فی الحال جناب تکن لگے ہو کرین ہن اتھوں لئی گئے سن اسلام گڑھ سائیڈ پر، اور اس جگہ پر جائی کے نا کرین ہن ایکٹیو کری چھوڑی نے، اور اس جگہ پر ہن جیڑا بڑا بیم ہے نا، اس نی بیس وچ ہن سامان جیڑا نا او چانا شروع کرن لگے نے۔ تکو۔ سو تکیا ہوا ہے کہ کافی زیادہ بندے جیڑے نا اس نے اوپر کھلتے ہوئے نے، اور کرین جیڑا نا اس نی ہک بیس آلی سائیڈ پر گئی ہوئی ہے، اور اس نے نال ہن ہک کرسن سارا سامان، اور اس سائیڈ پر وی سامان جیڑا نا ٹاپ اپر سارا سٹاک کرسن۔ جس طرح میرپور سائیڈ پر سٹاک کیتا سی، کل وی سامان کڈیا سی نے، اور اج وی، اور اس کی ہن لوڈ کری کے لئی کے جائی رہے کیمپ وچ۔ اور ہن کرین میرپور سائیڈ اپروں اسلام گڑھ سائیڈ پر لئی گئی ہے، اور اس سائیڈ اپروں ہن سامان جیڑا نا چائی کے تے ٹاپ اپر رکھسن۔ فائنلی ہن تساں ویو تکن لگے ہو، اسلام گڑھ سائیڈ اپروں وی آغاز کر چھوڑیا ہوا ہے۔ چینل جیڑا ہوا نا اس کی بنی لیا ہوا ہے سنگلاں نال، اور کرین جیڑی ہے نا ہن اس کی ٹاپ اپر لے کے جاسی۔ میں اس ویلے میرپور سائیڈ اپر کھلتے آواں، اے تکی سکنے ہو۔ اور اس ویلے اسلام گڑھ سائیڈ اپر وی جناب چینل جیڑے نا او ٹاپ اپر لے کے جان لگے ہوئے نے، اے تکو۔ ادھروں کمپلیٹ اپڈیٹ تساں کی دسی ہے۔ میرپور سائیڈ اپر وی ڈرون فلائی کیتا ہوا ہے اور تساں کی ساری صورتحال دسی ہے۔ ادھروں ہن ٹریلا لئی کے جائی رہے نے میرپور سائیڈ کیمپ وچ، اور سامنے تساں تکن لگے ہو کہ کرین جیڑی ہے نا، او اسلام گڑھ سائیڈ اپر لئی گئی ہے۔ تاں ہن جناب اچھو جلنے آں واپس بیس آلی سائیڈ اپر، اور ادھروں جناب جلی کے دسنے آں کہ کتنا سامان ٹریلے نے اپر لوڈ ہے، اور باقی پھر ولاگ نا اینڈ جیڑا ہے نا، او میرپور سائیڈ نی ٹاپ اپر کرنے آں۔ جی جناب، تساں ڈبل ویو تکیا ہوا ہے اور نارمل وی تساں ویو تکن لگے ہوئے۔ ٹریلا اس جگہ اپروں انٹری پوائنٹ اپروں جیڑا نا ہن باہر آلی سائیڈ اپر جائی رہیا، بالکل بیریئر نے کول پہنچنے آلا ہے۔ اور تساں تکیا کہ اس نے اندر کتنا زیادہ سامان لوڈ ہے اور لیبر وی نال ہی ہے۔ اور ادھروں ہن اسی لے کے ریورس لے کے آئے نے اس جگہ پر اور مڑی کے ہن اتھوں اس کی کھڑسن کنکریٹ پلانٹ اپر۔ اور ادھروں انشاءاللہ تساں کی ڈرون نال ویو آئی تکانے آں کہ کس جگہ پر کس لے اتھوں انٹر ہوسی اور کس جگہ پر جائی کے اس کی سٹاپ کرنے۔ رٹھوعہ ہریام برج نی اج نی تازہ ترین اپڈیٹ تساں نال شیئر کری رہے ہاں۔ ایوننگ نی اپڈیٹ تساں تکن لگے ہوئے ہو۔ اور اس ویلے جناب تساں تکن لگے ہو کہ جیڑا ٹاپ اپروں جتنا وی مٹیریل سی نا، جیڑا 40 میٹر نے بیم نے تھلے جیڑے لوہے نے پلر لگے نے، انہاں نے اپر جتنا سامان سی، او سارا اس تو پہلے وی انہاں لایا ہوا ہے، لیکن ہن کلے تو کنٹینیو اس نے اپر کم جاری سی۔ اور اس ویلے تساں تکن لگے ہو کہ سارا سامان جیڑا نا ٹریلے نے اپر لوڈ کری کے تے لے کے جائی رہے نے کیمپ وچ، اور اتھا جائی کے سارا سامان جیڑا نا او لاسن۔ اگر تے کل کنٹینیو رہیا جیڑا سولر پلیٹاں نا، تے فر تے اے جیڑا اے کم سٹاپ ہوئی جاسی۔ لیکن اگر کل سولر پلیٹاں نہ لائیاں، تے فر ہوئی سکنا کہ اسلام گڑھ سائیڈ اپروں جیڑا نا مزید جیڑا سامان ہے، اس کی ٹاپ اپر آنسن اور اس سائیڈ اپروں وی انشاءاللہ جتنا مٹیریل ہے نا، او سارا لاسن۔ جتنے وی چینل وغیرہ پے نے، اس تو بعد فر گارڈر نے جیڑے، او وی۔ اے سامنے تساں تکن لگے ہو، بڑا خوبصورت جا ویو، ٹریلا جیڑا ہے، او کیمپ وچ پہنچی آیا ہوا ہے۔ سامنے تساں کی کنکریٹ مکسچر وی نظر آئی رہیا ہے، لے کے جائی رہیا ادھروں، اور بڑا ٹریلا جیڑا نا لوڈ ہویا، سامنے تساں کی بالکل واضح نظر آئی رہیا ہے۔ سامنے تساں کی منگلا ڈیم نا خوبصورت جا ویو وی سارا نظر آئی رہیا ہے۔ باقی اس تو علاوہ پودے تساں کی پتہ نہیں اس جگہ پر ماشاءاللہ بڑی خوبصورتی جیڑی ہے نا اس جگہ نی ودھان لگے ہوئے ہیں۔ اور سب تو زیادہ اتھے جیڑے پودے نے، او ککر نے جیڑے نا، بہت زیادہ درخت نے اس جگہ پر۔ فائنلی جناب، ٹریلا جناب ہے، او کیمپ وچ پہنچی گیا ہوا ہے اور کمپلیٹ جناب تساں کی ساری ڈیٹیل دسی ہے کس طرح جناب اے سارا پروسیس ہویا۔ لاسٹ ولاگ وچ تساں تکیا سی، کل نے ولاگ وچ تساں تکیا سی، اور اس ویلے جناب فائنلی او سارا سامان جیڑا وا اس جگہ پر آئی گیا۔ ہن اتھوں اے سارا سامان جیڑا نا اس کی سیپریٹ سیپریٹ کرسن، اپنے اپنے شعبے چ لگا جاسی، اور اتھوں فر اک ترتیب نال جیڑا نا فر دوبارہ اس نے اپر لوڈ کری کے واپس لے کے جاسن۔ کیسا لگی رہیا جناب تساں کی اے خوبصورت جا ویو؟ ٹاپ اپر جیڑے تساں تکنے سو نا کنٹینر جیڑے پے سن، او وی اس جگہ پر پے ہوئے نے۔ اور اس تو بعد جیڑا دیہاڑی تساں کی میں سریا دسیا سی نا، جیڑا ڈرین واسطے تیار کیتے، او تکو کتنی بڑی تعداد وچ سریا تساں کی سامنے نظر آئی رہیا ہے۔ اے سارا سریا ہے جیڑا ڈرین واسطے رکھیا نے میرپور سائیڈ پر۔ جیسے کم سٹارٹ ہوسی، اس سائیڈاں پر جیڑیاں نالیاں بنسن، اس نے واسطے سریا جیڑا نا بالکل ریڈی رکھیا نے۔ اج فرسٹ ٹائم ویسے میں ایہہ جا ڈرون ویو بنایا ہوا ہے۔ امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی۔ اے سی ایوننگ نی اپڈیٹ۔ امید کرنا کہ تساں کی پسند آئی ہوسی، تساں کی کمپلیٹ پروسیس دسیا ہوا کس طرح سامان جتنا وی سی او ٹریلے پر لوڈ کیتا اور مڑی کے اس کی کیمپ وچ لے آئے۔ تے ہن میکی اجازت، انشاءاللہ نیکسٹ جیڑی اپڈیٹ ہوسی تساں نال لازمی شیئر کرساں۔ تے چینل پر نویں ہو، چینل کی لازمی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی پریس کر لو۔ تے اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔